اللہ الرحمن الرحیم سین زبر سب زبر با قاف شکو سبک الف زبر ات الف تا واو یہ زیرا وی و نون پیش ہوں اٹھاوی ہوں سبک اٹھاوی ہوں الف زبر دالو الف دا ادا الف مدو آ ہمزو پیش آو ادا آو بے زبر بھلم یہ زیرا لی بلی الف مدو آ ہمزو پیش آو بلی آو جیم یہ زیرا جی ہمزو پیش جی الف مدو آ ہمزو پیش آو جی آو میمو علمانون یہ زیرا نیمانی کے الف کھا ہمزو پیش کھاو مانی کھاو پے الف پانی یہ زیرانی پانی پے یہ زیرا پی ہمزو پیش پی پانی پی سین زبر دالو الف دا صدا جیم یہ زیرا جی ہمزو پیش جی صدا جی سبک اٹھاوی ہوں ادا آو بھلی آو جی آو مانی کھاو پانی پیو صدا جی